Hasan Nisan sebata sevine muhale biteyna mevane kefreşe hale Ramazan. Nisan dünya gele güver sıra buraya gönderiyor Muhtar Nisan. Yara buraya zaman İbrahim Seyit. Sebata sevine Muhtar Nisan. Sebata biteyna mevane. Nisan dünya gele güver Ezdi Sıra. Hemen Emirvan, İbrahim Seyit. Sebata sevine muhale biteyna mevane. Sebata sevine Muhtar Nisan. حسبنا هذه حاجة وجمعة طويل. حسبنا هذا بشكر هلال جفا من أبو جمعة طويل. حسبنا دكتور مبارك جرينيسي من صدر كنا دياري رئيس السلام. يا رب محمد محمد الصادق سفر كيف شكر رمضان. وصدر كنا دياري السلام عليكم يا محمد الصادق. خبر حقيقي برای صبری سفر سیبین مهندس بیرون می‌کنم صدر گرجا سرمری بدریا برای حقیقی خبر مراد مراد مختار نسا سفر سفر سیبین مهندس بیرون می‌کنم صدر گرجا ریز سلام یا خبر سرحان سفر سیبین مهندس می‌کنم که مشغول رمضان صدر گرجا ریز سلام خبر سرحان Well, سلام علیکم همه ولاد ولاد اسماعیل یارا برای اسماعیل برای اسماعیل همه مروان سخور سخور جمعه حسن به صدر گره دیواری سلام ریز همه گفت گفت روزو سخور دیگر دیو خالی حجی دان خالی حجی حیاو شما عطاوی به صدر گره دیواری ریز سلام دریا همه گفت بله دیار سر بودا هیشو بله حسن ورج باشی هر ونی سبب سیبن گوده که قشو بریوریان سه صدر گره دیواری سلام ریز یاری مختار میسان مختار میسان سبب سبب جمعه حسن سبب را بتینا میبانا حاصل بلا کفر بله سه صدر گره دیواری سلام ریز سری قشی یاری مختار مسجد یلماز سبب سبب جمعه حسن سبب دلکم دیار مامي نجاح يا وجمع عطاوي الصدر كنا دياري رئيس السلام خير خشي يا بري حسين بري حسين سبب دلکم دیار مامي نجاح يا وجمع عطاوي سبب دیار بري حسن الصدر كنا دياري رئيس السلام خير خشي يا بري هادي هادي سانه سبب سرگم دیار بري حسن دلکم دیار يقول يوم حج يحيى وصدر كده ديوري صبري يا احمد خليل يا يوم احمد اكيد سبب كيف شامي فرد صوت صدر كده ديوري صبري يا احمد عقيد دايما محمد يبني وسخط سبو جبري حسن دايما محمد سخط كيف شامي رمضان بيرو ابو مصطفى دايما محمد سخط تدينا كده رئيس السلام غير خشي يا يا ايش حسين محمد سخط سبو اليوم بري حسن صبري كده ديواني السلام رئيس يا يا عيد فرماني سخط كيف خشي بري رمضان سبو اليوم بري حسن رئيس السلام بري عيد فرماني أمر دوغان أمر دوغان سخط يقرأ يوم ميخا حسي وجمع عداوي صبري كده دياري سراري غنري دوغاني هادي يا رب محمد إسماعيل ابن دير سخط سبو جبري حسن شوية مصور صبري كده دياري سراري يا رب محمد دوغان دوغان خليل سخط سبو جبري حسن سخط دوغان يوم ماني حجي يوم بكيلو ميخا صبري كده دياري سراري يا يوم يشيموني حسن الحمد سخط السيف مليون ماني حسن سيصبري كده دياري سراري خشي يا يوم شرابی بیشتم رای ناتیه بیشتم شرابی بیشتم رای ناتیه بیشتم بودم من رای بوشم ردامن آقل شانه شای شیر شور شورده شی بارد دوش بارد شیر شورش بارد benim şiiri sürmesem benim şiiri sürmesem بني دور سيد سيراني سخط سبو جمعي حسن يبقى اليوم ماني حجي حيون وصبري كده دياري سرابري يا يوم ماني حجي حيون يبقى دهيشو سخط سبو اليوم بري حسن حصي من المختار نشيد النص يصبري كده دياري سرابري بني جاري ديمي ماني حجي حيون سخط سبو اليوم بري حسن حصي من دكتور مسجد الماس سخط شوقي ابو مصطفى يصبري كده دياري سرابري يا يوم بري باروني بري باروني سخط سيبني قومي بفينا بفران سيصبري كده دياري سرابري يا يوم مختار علي مختار النيوان سخط سيبني قومي سيبني. Gene diyor sıra direkt ödeli. Haberi Turgut. Yarı Hüseyin Arası Sabahı Kefaşu. Halil Ramazan. Hepsi sıra Kefaşu. Yarı İbrahim Selman. Selman Yakale. Sefata Sekomadyon. Direkt Hasan Uçuma Hamdavi. Sesat Gene diyor sıra direkt Kefaşu. ولد اسماعيل سيفر سيدنا واجب الدين ومبالا للصبر كان يا صبر قدر يا صبي بلا صبي يا يا سرحدي بعبدي سيفر سيكون يوم حسن يوم يوم حسين الصبر كان يا صبر بلد يا يا سيفر حسين حامد سيفر سيكون يوم حسن يوم يوم حسين كما شو من خسر سيصبر كان يا ريز سراقي خشين بله دست بیار ها سال گیری میمانا. شغال رمضان وإيمان الضمر بشين شرك آبا طيرو جهيقان جرهيقان جر شرك آبا طيرو جهي بشكجر bir ser بله گشکو جهيقان جرهيقان جر bir ser بله گشکو جهي بشكجر. Şem muharrem, gül yedara. Moçi. Bey. Birayın Ahmet, Ahmet Nasır, Sefada Sevud ya Khasiri Khan, Tüna Mevanan, İnsan gene diyari Rezi Sınav Khiri Khoşin, Diyari Amre Ecevit Abd, Sefada Sevud ya Haşeh ya Cuma Davi, İnsan gene diyari Sınav Rezi Khoşin, Diyari Hamari Muhammed, Diyari Ahmed Hal Süleyman, Sefada Sevud ya Haşeh ya Cuma Davi, وصوتي كنا ديوري ريز السلام فرهاني سني سيفضل سيقوم يومي كحش يحيو ايوني وين وصوتي كنا ديوري ريز السلام سردار عبد الله سيفضل سيقوم يحش يحيو شمع الطويل وصوتي كنا ديوري ريز السلام ديوري امريكا سيفضل مامي كحش يحيو صوتي كنا ديوري ريز السلام ياريان برای خالد سنی سخود سگونی حشحیان یگون امام خسانه دوستات میگنه یاری ریز سلام یاریان عزیز ابراهیم حسلیمان سخود سگونی حشحیان صوت میگنه یاری ریز سلام سرحدین عابدین سخود سرگومن یا حشحیان یگون یا خالد صالح ریز سلام امیر رستم سخود سگونی حشحیان یگون یا خالد صالح ریز سلام. سدیر سربطران سرگمانیا حجحیان دوستان کنه دیاری ریز سلام خیلی خوشید دیاری سرینه اگین سربطران سرگمانیا حجحیان دگمانیا خانه ساله دوستان کنه دیاری ریز سلام خیلی خوشید بله دیاریان برای سوارید عمل مربان سخت سیمینه گمده بکین و میبانان انسان دیگه دیاری سلام سری خوشی. شاهين السرخة خدمة جفاري حجي عيام شافي بقول صباي صباي مصفران ويبانا بزور فال بلد بلد شباشا رمضان حجي شاهين السرخة خدمة جفاري حجي عيام شافي بقول صباي كيف شغال رمضان 300 مليون جديد من بزور فال بلد شباشا بلد سليم سليم سيسم سرخة كيف شغال رمضان شافي بقول صباي 200 milyon gelir bana zor spas. بله شبا شبره سنی صدیق حاجی حسنی شبوده مرگه سرخطا کیف شخال رمضان چاوه بگو زوای 200 milyon gelir bana zor spas. بله شبا Teyaret hadi gir girim maşallah Teyaret hadi gir girim her hey Allah Dur beni nevzüz verim de maşallah Dur beni nevzüz verim hey Allah Sadık şerayet varım de maşallah Sadık şerayet varım hey Allah Şabaniye bilirim bak maşallah Şabaniye bilirim hey Allah Asker hatine bilirim de maşallah Asker hatine bilirim بله جاری ابن رمضان رمضان حجی شاهین سرخطا کیف شخال رمضان شام بگو زوای وای مال بزار فاز بله شبا شبره اورهان سلیم سرخطا خیر هادنا خالق حجی حیات شام بگو زوای وای مال بزار فاز بله دیاری ابن اردار عگیم سرخطا سرگمان جبره جهبر چاوه بگو زوای 200 milyon gelir مال بزار فاز بله دیاری محمد ابوبکر سدیر سرخط سرگمان جبره جهوان سلامت یا بتینا میبانان 300 milyon gelir دیاری سلام ری دیاری امره جهور احمد سرخط سرگمان دیار خروج باشین هرمان روزکن سرخط ران شامه بگو سامان که خوش رمضان 200 milyon gelir دیاری سلام ری دیاری جهور احمد سرخط هر دو شامه ما مستقاس یردرم 300 milyon gelir دیاری سلام ری گلری جهور احمد. Hey Allah, ve git beşesin var edin maşallah, ve git beşesin var hey Allah, ve ki şemşe bir hanevdi maşallah, ve ki şemşe bir hane hey Allah, sadık şehrer meydan evdi maşallah, sadık şehrer meydan. بله جاری ابن دوغان سلیم سرخطا سرگمان جبره جهان چاوه بگو زوای 200 milyon gelir مال بزار فاز بله شبا شبره فرهاد صدیق. Serhada sergovendiya proje başı Robot Kebre Cehver. 200 milyon gelir malımı zor spas. Bana şabaşa bre Ferhat Ferhadi. Bre Sedin. Serhada sahibi govendiya Çabe Bugün Zavay. Vay malımı zor spas. بری دیارم برای جهور سرگومنده هشام سرخاده که قشن پاره رمضان 200 میلیون گنه دیاری رئیس سلام دیاریا برای فواد عقید دیوان روبوسکم سرخاده سیوانه برای جهور که قشن پاره رمضان 300 میلیون گنه دیاری رئیس سلام 200 میلیون گنه دیاری سلام رئیس دیاریا برای هادی. هادی سانه سرخاده سیوانه برای جهور حاصل بینام توی میمانم 300 میلیون گنه دیاری سلام رئیس دیاریا برای هادی. Hey Allah, necmarem baş necmarem de maşallah, necmarem baş necmarem. Hey Allah, şahit evde yararem de maşallah, şahit evde yararem. Hey Allah, şahit evde yararem de maşallah, şahit evde yararem. Hoycan, Yaşar Prodüksiyon, Malatama, Bizi. Yara Ferhat, Ferhat Sedin, Sefada Segunyan, Kurucu Başı Robuski, Havali Cehver, Salman'ın gelen yori, Reis Sınav. Beşehir'deki Seyiz Abi, Beşehir. Bana diyor bre Orhan Orhan Selim. Serhada sergovendiya bre Cehver Şabe Bugün Zavay. 200 milyon gelir malımı zor spas. Bana duvara şabaşa bre Orhan. Orhan Selim Serhada sergovendiya bre Cehver Şabe Bugün Zavay. 300 milyon gelir malımı zor spas. Havali Velat, Velat İsmail, Zavay Velat Zavay, Sefada Seyiz Goyne, Bütün Ami Banan, İnsanların gene diyari, Reis Sınav. Beni diyari Zavay Velat Zavay, Serbest Hüseyin Hamed, Serhadran, Sergovendiya bre Cehver, Kefkaşaman Hazir Okan, 400 milyon gene diyari, Sınav Reis Valerian, Reis Serbest. Hey Allah, esod beşit koyam de maşallah, esod beşit koyam. Hey Allah, esod beşit koyam de maşallah, esod beşit koyam. Hey Allah, babşi harir gulliyam de maşallah, babşi harir gulliyam. Hey Allah, necmanem kuş necmanem de maşallah, necmanem kuş necmanem. Bana diyor bre Doğan Doğan Selim. Serhada خير هذه طيبة جبو خالق حجي أحيام وهمشيناوي 300 مليون جزر مال بزور فاس. برای شباشا برای امیرهان امیرهان حجي أحيام. سرخدا سرگوان جبر جهور شابه بگو زوای. وای مال بزور فاس. یا مهمت، مهمت، احمدی برای درما مرگم. سخاطر که پاشا خالو نیخوان. و ایمان مسئله محمد مهمت. بری دیاریا. سرویس حسین حمد، سوای بالا سوای. سلامت یا شما مساوات تبایی می‌بره که خوش شما خاصی را خوان. انسان رنگ ندیاری ریز سلام. یاریا برای عمر، عمر احمد عبکر. سخاطر سگومانی برای جهور. بچینا می‌برن. 300 رنگ ندیاری سلام ریز. خبری که کار، گوگان رمضان. سخاطر سگومانی برای جهور. بچینا می‌برن. 300 رنگ ندیاری سلام ریز. یاریا برای حکیم، حکیم قاسم. سخاطر سگومانی برای جهور. سخاطر که خوش خانه رمضان. 300 رنگ ندیاری سلام ریز. بدریا برای حکیم. یاریا خانه بیگه، اول بیرام. سخاطر سگومانی برای جهور. 300 رنگ ندیاری سلام ریز. بدریا.